ساݙے اپݨا تعارف مدینے نال کرائے۔ ساݙی ماں دے سردار مدینے دے وسدے ہن۔ اگر اے ساݙی ماں اے، اپݨا ݙسا توں کون ہیں؟ سیدہ دے سجاد دی پڳ دا وارث محمد باقر چار قدم پچھاں تے ہٹ کے آہدے، وت میݙے کول کیوں پچھدے؟ ساݙی نہیں، اے تہاݙی۔ میݙی نوکری کمی نہ ہوسی۔ ݙوہدا دے میݙے کول کیوں پچھدے؟ تہاݙی۔ ایندا وارث آپ ہے، بے شک پڑھا جنازہ۔ میݙے امام پنج تکبیر نماز جنازہ ݙسے۔ جنازہ مکا کے سید مٹی تے ٻیٹھے، فدا دے چارے پتر صلاح بݨائی نے، عمامے لہا کے محمد باقر دے پیراں تے رکھ کے آہدے، زندگی تہاݙے کٹھے گزاری ہے، مر ڳئی ہے، اجازت ݙے، اساں ماں دا میت اپݨے وطن گھن ویندے۔ سید آہدے، میݙے کول نہ پچھو، ماں کول پچھو۔ 2 منٹاں دی باقی نوکری۔ سید ساݙی کیا مجال جو میت ساݙے نال کلام کرے۔ اساں کول کھڑدے ہیں، ساکوں توں پچھدے۔ تہاݙے تے میݙے امام کفن دے بند کھولے۔ فدا دی نرانی پیشانی چم کے آہدا، ݙاݙی، ٻچڑے آئے نی۔ میت آئی ڳئی ہے، آواز آئی ہے، بسم اللہ کراں، حسن۔ او امیر ہے جیڑھا ایں ماحول اچ ہے نہیں کر سڳدا۔ بی بی آہدی ہے، حسن، یا حسین۔ نہ ݙاݙی، نہ حسن، نہ حسین۔ ݙاݙی حبش آلے چارے پتر آئے کھڑے۔ آواز محمد باقر، تیݙا ݙاݙا ہی میکوں ماں سݙیندے۔ میں جݙاں تہاݙے نال دربار ڳئی ہاں، تہاکوں ہر کہیں آکھے بدمعاش ہٹاؤ، میں برقع بݨی ہاں۔ اڄ پہلی دفعہ پئی آہدی ہاں، انہاں کوں آکھ میݙا میت چھوڑن۔ تاں او اڳاں تے ودھائے، آہدے جدا کیوں کریندی میݙے سکے پتر نے؟ ویݨ کر کے آہدی ہے، میں ماں حسنین دے غازی دی۔ سر تے ہتھ، او میرے نال نہ ہووݨ والا ہا، او میرے پتر ہوندے آندے کربل وچ، او میری سئیݨ دا پتر بچا۔ وقت دا احساس کریندے ہوئے میں چھوڑ ونڄاں تاں میرے حصے دی نوکری ٻہوں پہلے دی پوری۔ ہک آخری ویݨ، بابا جی ترائے ویݨ تے میں ہکو پیا پڑھدا۔ آہدی ہے، کربلا جݙاں اکبر دی برچھی